إن قارون كان من قوم موسى فبغى عليهم وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة إذ قال له قومه لا تفرح إن الله لا يحب الفرحين۔ بے شک قارون موسی ءِ راج ءِ مردمے ءَ، گڑا آئی ءَ زیادتی کت آیانی سرا، و ما آئی ءَ ہمینچو باز خزانہ داتگ ات کہ آئی ءِ کلیتانی چست کنگ ءَ بلاہین و زوراوریں لشکرے ءَ دم برت۔ ہمے کہ آئی ءَ آئی ءِ راج ءِ مردماں سوج و سر کت کہ گوات مہ گر، بے شک اللہ گوات گروکاں دوست نہ داری۔ قارون گوں فرعون ءَ ہور ات و بنی اسرائیل ءِ سرا ناانصافی کو۔ روایتانی تہا کیت کہ قارون موسی علیہ السلام ءِ ناکوزتک ءَ و سکیں خوبصورتی ءَ و چہ خوبصورتی ءَ منور نام کپت، بزاں باز روشنائیں۔